بسم الله الرحمن الرحيم، لغة فرنسية. ومع هذه الفقرة التي سنتعرف من خلالها على مجموعة مصطلحات من خلال قصة هذا الفرنسي الذي كان يمزح ثم انتهى به المطاف بشراء مخبزة. يقول: Moi je suis originaire de la région, j'ai une maison à 7 km d'ici, donc c'est Moi je suis originaire de la région. يعني انا اصلي من المنطقة. المقصود انني ولد هذه المنطقة. المقصود انني ابن هذه المنطقة. انا ولدت هنا وترعرعت هنا. Moi je suis originaire de la région, j'ai une maison à 7 km d'ici, donc c'est J'ai une maison à 7 km d'ici. انا عندي منزل على 7 كيلومترات من هنا. يعني انا عندي منزل بعيد من هنا ب 7 كيلومترات. Moi je suis originaire de la région, j'ai une maison à 7 km d'ici, donc c'est J'ai une maison à 7 km d'ici. انا عندي منزل بعيد على 7 كيلومترات من هنا. إذن مدام أنا عندي منزل على 7 كيلومترات من هنا. Moi je suis originaire de la région, j'ai une maison à 7 km d'ici, donc c'est tout naturellement qu'on venait le week-end acheter nos baguettes, etc. Donc c'est tout naturellement. إذن هو جد طبيعي. إذن طبعا نتكلم على nature et la الطبيعة naturellement بشكل طبيعي. Donc c'est tout naturellement. إذن هو جد طبيعي. إذن هو جد طبيعي ماذا؟ Tout naturellement qu'on venait le week-end acheter nos baguettes, etc. Donc c'est tout naturellement qu'on venait le week-end. Qu'on venait le week-end. Et donc, c'est tout naturellement qu'on venait le week-end. Et donc, c'est tout naturellement qu'on venait le venir à l'imparfait. Et donc, on a le verbe venir مصرف à l'imparfait. On a le verbe venir conjugué à l'imparfait. Et donc, on a fait le جاء مصرف l'imparfait. تصرف le verbe venir à l'imparfait. نقول je venais. Tu venais, je venais, tu venais, il venait, nous venions, vous veniez, il venait. يعني هم كانوا يأتون. Nous venions, نحن كنا نأتي. Il venait, هو كان يأتي. Je venais, أنا كنت آتي. إذن أنا كنت آتي كعادتي. إلى غير ذلك. طبعا l'imparfait كما نعرف يفيد العادة. كنا نأتي. كانت من عادتنا المجيء إلى هذا المكان. ثم عندنا الويكاند. كلمتين إنجليزيتين، عندنا ويك تعني أسبوع، ثم عندنا أنت تعني النهاية. إذا نتكلم عن نهاية الأسبوع، غالبا نقصد بهذه الكلمة السبت والأحد. إذا كما يقول Tout naturellement qu'on venait le week-end acheter nos baguettes, etc. J'ai une maison à 7 km d'ici. أنا عندي منزل على 7 كيلومترات من هنا. C'est tout naturellement qu'on venait le week-end acheter nos baguettes, etc. إذن هو جد طبيعي أننا كنا نأتي في نهاية الأسبوع لشراء خبزنا إلى غير ذلك المقصود ونشتري أمورا أخرى. Tout naturellement qu'on venait le week-end acheter nos baguettes, etc. Et un samedi matin en venant, j'ai vu que la boulangerie était fermée avec un gros encart. Et un samedi matin en venant, وفي سبت ما متى صباحا en venant وأنا آتي en venant وأنا آتي. طبعا أنا en venant كما نقول مجيئا. نقول مثلا en partant منطلقا مثلا en marchant ماشيا en parlant يعني متكلما يعني انك تقوم بفعل متكلما تقوم بفعل وانت تمشي تقوم بفعل وانت تقوم مثلا طبعا en venant تبقى كما قلنا هكذا ممكن انني انا الذي اتي ممكن انك انت الذي تاتي ممكن ان الاخر هو الذي ياتي كما سنرى Et un samedi matin, en venant, j'ai vu que la boulangerie était fermée avec un gros encart. Et... نفهم من هذه الجملة بأنني أنا الذي سأتي من خلال بقية الجملة. Et un samedi matin, وفي سبت ما صباحا, en venant, j'ai vu. إذن هذا j'ai vu, أنا رأيت. عدنا le verbe voir. J'ai vu, أنا رأيت. Et un samedi matin, en venant, j'ai vu que la boulangerie était fermée avec un gros encart. Et... كل boulangerie بأن المخبزة était fermée. Avec un grand encart. يعني أن مغلقة بلافتة كبيرة أو بلوحة كبيرة. يعني أن موضوع عليها لائحة كبيرة مكتوب عليها بأن ستصفق قضائيا. إذن كما نلاحظ هنا Et un samedi matin, en venant, j'ai vu que la boulangerie était fermée. إذن وفي أحد أيام السبت صباحا جئت وأنا آتي أنا رأيت المخبزة مغلقة. ممكن أقول En venant, tu as vu que la boulangerie était fermée. يعني وأنت تأتي بنفس العبارة en venant بنفس العبارة en venant كما لو نقول آتيا وأنا آتي أو وأنت تأتي أو أن الآخر يأتي أو نحن نأتي إلى غير ذلك en venant
J'ai vu que la boulangerie était fermée. وأنا آتي رأيت المخبز بأن كانت مغلقة. ممكن أتحدث عنك أنت فأقول En venant, tu as vu que la boulangerie était fermée. يعني وأنت تأتي أنت رأيت بأن المخبز كانت مغلقة. أو أقول مثلا En venant, il a vu que la boulangerie était fermée. يعني وهو يأتي هو رأى بأن المخبز كانت مغلقة. إذن هاد وأنا آتي أو أنت تأتي أو وهو يأتي إذا انتساب العبارة لشخص ما أو لضمير ما طبعا تحدده الجملة الموالية تحدده العبارة الموالية J'ai vu, tu as vu, il a vu ou bien nous avons vu إذن en venant nous avons vu que la boulangerie était fermée En venant nous avons vu que la boulangerie était fermée ونحن نأتي نحن رأينا بأن المخبز كانت مغلقة إلى غير ذلك Moi, je suis originaire de la région. J'ai une maison à 7 km d'ici. Donc, c'est tout naturellement qu'on venait le week-end acheter nos baguettes, etc. Et un samedi matin, en venant, j'ai vu que la boulangerie était fermée avec un gros encart écrit « Liquidation judiciaire, vente aux enchères à venir ». Un samedi matin, en venant, j'ai vu que la boulangerie était fermée. Avec un gros encart. J'ai vu que la boulangerie était fermée avec un gros encart. يعني أننا رأيت بأن المخبز كانت مغلقة بلوحة كبيرة. طبعا كلمة encart ممكن أن تعني ورق مقوى نفصل به أوراق الكتاب. ورق مقوى نضعه في الكتاب للفصل بين أوراقه. هذه تسمى encart. ممكن أن كلمة encart تعني اللوحة الكبيرة. نتكلم عن بلاكة. تنقول إحنا بلاكة. بلاكة انتيردي أو بلاكة ديال التوجي إلى غير ذلك. إذا نتكلم عن encart. هنا عندنا un gros encart un gros encart إذا نتكلم عن لوحة كبيرة إكري كما نقول مكتوبة liquidation judiciaire liquidation judiciaire إذا كما نقول تصفية قضائية Et un samedi matin en venant j'ai vu que la boulangerie était fermée avec un gros encart écrit liquidation judiciaire vente aux enchères à venir طبعا liquidation المقصود بها هو جرد الحساب أنك تجرد الحساب إذا نتكلم عن liquider في المصدر نقول liquidation إذا نتكلم عن جرد الحساب لتعريف ما عليك وما لك لتعريف ما لك وما عليك إذا نتكلم عن ليكيداسيون يعني تصفية الحساب طبعا هنا نتكلم عن ليكيداسيون جوديسيير إذا نتكلم هنا عن ليكيداسيون جوديسيير إذا نتكلم عن تصفية قضائية إذا في التعريف لكلمة ليكيداسيون جوديسيير lorsqu'une entreprise est en état de cessation de paiement إذا عندما يكون هناك شركة en état est en état في حالة de cessation de paiement في توقف الأداء يعني أن الشركة لا تستطيع أن تؤدي ما عليها et que son rétablissement est manifestement impossible وبأن إعادة نشاط هاد الشركة rétablissement كما نتكلم عن شفاء هاد الشركة إذن et que وبأنه lorsqu'une entreprise عندما تكون هناك شركة est en état de cessation de paiement في حالة توقف على الأداء يعني أن لا تستطيع أن تؤدي ما عليها إك وبأنها إذا عندما تكون إك وبأنها سون ريتابليسمون وبأن شفاءها إي مانيفيستومون امبوسيبل وبأن إعادة إنشائها أو بإحيائها بمعنى آخر إي مانيفيستومون امبوسيبل بأنه ظاهريا غير ممكن يعني بأن الشركة من المستحيل أن تعود توقف على رجليها هذا هو المقصود ملي تتبان لنا واحد الشركة بأن ما غتستطيعش تأدي ما عليها وبأن مستحيل تعود ترجع تكون كما كانت وبأنه يستحيل تعيد نشاطها كما كانت في هذه الحالة لا ليكيداسيون جوديسيير إذا التصفية القضائية إيطالوغ هي حينئذ لا بروسيدور كما نقول هو الإجراء لا بروسيدور كما نقول الإجراء كيما فان الأكتيفيتي الذي يضع نهاية للنشاط الذي يضع نهاية للنشاط إذا عندما يظهر بأن هذه الشركة بأن لا تستطيع أن تؤدي ما عليها وبأن إعادة إيقافها أو بأن إعادتها إلى أنشطتها إي مانيفيستومون امبوسيبل بأنه ظاهريا مستحيل لا ليكيداسيون جوديسيير بأن التصفية القضائية هنا إيطالوغ هي حينئذ لا بروسيدور كي مي فان الأكتيفيتي إذا هي الإجراء الذي يضع نهاية للنشاط لنشاط الشركة Les biens sont vendus. إذا نتكلم عن les biens
نتكلم عن كل ما تملكه الشركة يسمى لي بيان. إذا لي بيان سون فوندي، إذا هي تباع كل ما تملكه الشركة. لي بيان كما نقول الخيرات إلى غير ذلك. طبعا كلمة بيان، كلمة بيان لها عدة معاني، منها ما تملكه الشركة يسمى بيان. إذا لي بيان سون فوندي، كل ما تملكه الشركة يباع. إذا نتكلم على لو فيرب فوندغ، إذا كل ما تملكه الشركة يباع. بور بيرميتر، بور بيرميتر، طبعا لو فيرب بيرميتر المقصود به مكن أو سمح بي. إذا من أجل السماح بي أو من أجل تمكين دو بيي لي كريونسي، من أجل تمكين أن نؤدي لي كريونسي، يعني الناس اللي تيتسالوا لي كريونسي. إذا لي كريونسي المقصود به كل الأشخاص الذين لهم علي حق. إذا كريونسي المقصود به الدائنون، لا كريونس المقصود به الدين، لا كريونس المقصود به الدين. إذا لي كريونسي الدائنون، لي كريونسيير، لي كريونسيير يعني الدائنات. إذا كان هناك نساء علي أن أؤدي لهن، إذا يسمين كريونسيير. إذا طبعا نتكلم عن ليكيداسيون جوديسيير. إذا هذا الشخص كعادته يأتي إلى هذه المخبزة، وفي يوم ما أتى فوجد لافتة مكتوب عليها أمام المخبزة ليكيداسيون جوديسيير. Et un samedi matin, en venant, j'ai vu que la boulangerie était fermée avec un gros encart écrit « Liquidation judiciaire, vente aux enchères à venir ». يعني تصفية قضائية. Vente aux enchères à venir. ثم مكتوب على أيضا بيع في المزاد à venir. يعني في المستقبل. À venir كما نقول في المجيء المقصود في الأيام الآتية. أو نتكلم أحيانا عن l'avenir يعني المستقبل. Et un samedi matin, en venant, j'ai vu que la boulangerie était fermée avec un gros encart écrit « Liquidation judiciaire, vente aux enchères à venir ». Vente aux enchères à venir. بيع في المزاد العلني كما نقول à venir في الأيام الآتية. طبعا نتكلم عن enchère تتضمن كلمة cher يعني غالي. نقول il est cher مثلا، إذا هو غالي. Vente aux enchères. Vente aux enchères à venir. بيع في المزاد العلني في الأيام القادمة. En voyant ça, j'en ai parlé à Juliette, ma tante, et en rigolant, on s'est dit, tiens, ce serait vraiment un rêve de pouvoir refaire vivre cette boulangerie. En voyant ça, يعني رأيا هذا وأنا أرى هذا. من الذي سيقول لنا وأنا أرى هذا؟ الجملة التي ستأتي بعدها. J'en ai parlé à Juliette, ma tante. En voyant ça, عندنا le verbe voir مع en تعطينا en voyant مع en تصبح en voyant. يعني وأنا أرى أو أنت ترى. أو هو يرى إلى غير ذلك. En voyant ça, وأنا أرى هذا, j'en ai parlé à Juliette, ma tante. En voyant ça, j'en ai parlé à Juliette, ma tante. يعني تكلمت عن هذا لجوليات التي هي عماتي أو خالتي. Tante, la tante المقصود بها الخالة أو العمة. إذا j'en ai parlé. في الأصل j'ai parlé. J'ai parlé, أنا تكلمت. طبعا عندنا هاد أون يعني عن هذا. المقصود j'ai parlé, j'ai parlé de ça. أو بيان J'ai parlé de la boulangerie qui sera mise à l'enchère, مثلاً. إذن أنا تحدثت عن المخبز التي ستوضع مثلاً في المزاد. إذن طبعاً لتعويض كل هذا نقول j'en ai parlé. أنا تحدثت عن هذا à Juliette ma tante. À Juliette ma tante. En voyant ça, j'en ai parlé à Juliette ma tante. إذن أنا تحدثت عن هذا لجوليette التي هي عمتي. إذن en voyant ça, j'en ai parlé à Juliette ma tante. برؤية هذا أنا تحدثت عنه لجوليات ما طونت يعني عمتي أو خالتي. En voyant ça, j'en ai parlé à Juliette ma tante et en rigolant on s'est dit tiens ce serait vraiment. Et en rigolant on s'est dit rigoler يعني أنك تضحك وتمزح. إذن et en rigolant ونحن نمزح ومازحين ومازحين et en rigolant ومازحين on s'est dit يعني أننا قلنا on s'est dit أننا قلنا قلنا لبعضنا بعضا يعني ونحن نمزح قلنا لبعضنا بعضا. En voyant ça, j'en ai parlé à Juliette, ma tante, et en rigolant, on s'est dit, tiens, ce serait vraiment un rêve de pouvoir refaire vivre cette boulangerie. En rigolant, on s'est dit, tiens, ce serait vraiment un rêve. Tiens, yani khod. Tiens, ce serait vraiment un rêve. Et dans tiens, c'est le verbe tenir. Yani annaka ta'khod bil yad. Le verbe tenir, annaka ta'khod bil yad. Taba'an law ma'ani okhra, mumatila. Et dans tiens, comme on a dit khod, ou la kelma qsoud biya huna, ha hiya amama, ha hiya. Ou ha hiya l'forsa, comme on a dit. إذا نقول تيان ها هي الفرصة أو ها هو الخبر إلى غير ذلك. تيان سو سوغي فغيمون أن غيف. إذا خذ إنه سيكون حقيقة حلم. سو سوغي فغيمون أن غيف. إذا سيكون حقيقة حلم. كما نقول ها هي الفرصة أمامكم. خذ ها هو الخبر ها هي الفرصة.
Ce serait vraiment un rêve. C'est un rêve. J'en ai parlé à Juliette, ma tante, et en rigolant, on s'est dit, tiens, ce serait vraiment un rêve de pouvoir refaire vivre cette boulangerie. طبعاً كما تلاحظوا عندنا لو فيرب اتر او كونديسيونيل بريزون يعني لو كونديسيونيل بريزون كما تنعرفوا بانه تفيد الشك لو كونديسيونيل بريزون بانه تفيد الشك عندما اقول جو سوري يعني ربما اكون تي سوري ربما انت تكون il سوري ربما هو يكون نو سوريون ربما نحن نكون فو سوري ربما انتم تكونون il سوري ربما هم يكونون عندنا هنا تيان سو سوري خد ربما هذا يكون فريمون ان غيف حقيقه حلم هنا راه ما عندناش لو فيتور بانه سيكون حقيقه هنا عندنا لو كونديسيونيل بريزون اللي تفيد الشك اذا تي سو سوري فريمون ان غيف اذا خد ربما ان هذا سيكون ان غيف En voyant ça, j'en ai parlé à Juliette, ma tante, et en rigolant, on s'est dit, tiens, ce serait vraiment un rêve de pouvoir refaire vivre cette boulangerie. Et en rigolant, on s'est dit, tiens, ce serait vraiment un rêve de pouvoir refaire vivre cette boulangerie. Tiens, ce serait vraiment un rêve de pouvoir faire vivre cette boulangerie. خود ربما هذا يكون حلم de pouvoir بالاستطاعة le verbe pouvoir مقصود بأنك تستطيع أنه يمكنك de pouvoir أن تتمكن أو تستطيع refaire تعود فتجعل vivre تعود فتجعل يعيش تعود فتجعل يعيش de pouvoir refaire vivre انك تستطيع تتمكن refaire تعود فتجعل طبعا نتكلم على verb faire يعني انك تجعل تفعل الى غير ذلك refaire انك تعود فتجعل فتفعل الى غير ذلك de pouvoir refaire vivre يعني انك تتمكن من ان تعود فتجعل vivre تعيش vivre تعيش او تحيا اذا اي شيء هذا تتمكن من ان تعود فتجعل يعيش Un rêve de pouvoir refaire vivre cette boulangerie. Cette boulangerie, هذه المخبزة. ببساطة أخرى, إنه حلم أننا نستطيع نعيد إلى الحياة هذه المخبزة. إنه حلم أننا نستطيع نتمكن من أن نعيد حياة هذه المخبزة. إذن هذا هو المقصود بهذا الكلام. أننا نستطيع فنعيد الحياة لهذه المخبزة. إذن En voyant ça, j'en ai parlé à Juliette, ma tante, et en rigolant, on s'est dit, tiens, ce serait vraiment un rêve de pouvoir refaire vivre cette boulangerie. Tiens, ce serait vraiment un rêve de pouvoir faire vivre cette boulangerie. خد إنه فعلا حلم أننا نتمكن من أن نعيد الحياة لهذه المخبزة. On s'est revu trois semaines plus tard. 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 يعني أننا عدنا فرأينا بعضنا trois semaines plus tard. عاود تشاوفنا ثلاثة سيمانات من بعد هذاك الوقت. On s'est revu trois semaines plus tard. عندنا لو فيرب revoir. تعود فترى. لو فيرب voir. لو فيرب voir. أنك ترى. revoir. أنك تعود فترى. لو فيرب revoir. أنك تعود فترى. ثم عندنا لو فيرب savoir. savoir. يعني أن الناس ترى بعضها بعضا. لو فيرب savoir. يعني أن الناس تتناظر. تناظر. كما لو نقول أن الناس ترى بعضها بعضا إذا نتكلم على لو فيرب سوفوار ثم عندنا لو فيرب غوفوار أنك ترى مرة أخرى ثم عندنا لو فيرب سوغوفوار أن الناس تعود فترى بعضها بعضا إذا نتكلم على لو فيرب سوغوفوار كما عندنا هنا أون سي روفي أننا تراينا مرة أخرى تخوا سومين بلو تار ثلاثة أسابيع بعد ذلك أون سي روفي تخوا سومين بلو تار تخوا سومين بلو تار ثلاثة أسابيع بعد ذلك أون سي روفي تخوا سومين بلو تار avec un de mes cousins avec un de mes cousins مع واحد من ابناء عمي او ابناء خالاتي الى غير ذلك avec un de mes cousins مع واحد من ابناء عمي او واحد من ابناء خالاتي ابن العم او ابن الخاله الى غير ذلك يسمى كوزان ابنة الخال ابنة العم ابنة العمة تسمى كوزين on s'est revu trois semaines plus tard avec un de mes cousins avec un de mes cousins مع واحد من ابناء عمي او مع واحد من ابناء خالاتي او ابناء خالي الى غير ذلك On s'est revu trois semaines plus tard avec un de mes cousins. On est parti tous ensemble sur un rêve un peu fou, c'est de se dire, allez, on fait une offre à la vente aux enchères pour récupérer le fonds de commerce. On est parti tous ensemble. On est parti tous ensemble. On est parti tous ensemble. On est parti tous ensemble sur un rêve un peu fou, c'est de se dire, allez, on... Sur un rêve un peu fou. Sur un rêve un peu fou.
إذا نحن كنا نذهب إلى حلمين يبدو أحمقا. C'est de dire أنه يقال. C'est de dire أنه يقال. On est partis tous ensemble. نحن ذهبنا كلنا مجموعين. On est partis tous ensemble sur un rêve un peu fou, c'est de se dire, allez, on fait une offre à la vente aux enchères pour récupérer le fonds de commerce. Sur un rêve un peu fou, c'est de dire. إذا نحن نذهب مجموعين إلى حلم يبدو شيئا ما أحمقا. C'est de dire أن نقول أو أن يقال. المقصود أننا كنا نقول. C'est de dire. C'est de se dire, allez, on fait une offre à la vente aux enchères pour récupérer le fonds de commerce. Allez, on fait une offre. إذا فلنذهب. كمل نقول هيا بنا. On fait une offre. إذا سيقومون بعرض. On fait une offre. يعني أنهم سيقومون بعرض. On est parti tous ensemble sur un rêve un peu fou. C'est de se dire, allez, on fait une offre à la vente aux enchères pour récupérer le fonds de commerce. À la vente aux enchères. سيقومون بعرض à la vente aux enchères. في المزاد العلني. كمل نقول في البيع بالتغالي. في البيع بالتغالي كمل نقول. On fait une offre à la vente aux enchères pour récupérer le fonds de commerce. أن شخصا يعطي قيمة ثم شخص آخر يعطي أكثر منه ثم شخص آخر يعطي أكثر منه والذي يعطي أكثر هو الذي يأخذ. طبعا الذي يستطيع يعطي أكثر هو الذي يأخذ هاد المخبزة أو أي شيء يوضع في المزاد العلني. إذن يقول بأننا كنا ذهبنا مجموعين على إثر حلم أحمق شيئا ما أننا كنا نقول هيا بنا سيقومون بعرضين في المزاد العلني. On fait une offre à la vente aux enchères. يعني أنهم سيقومون بعرضين في المزاد العلني. ثم On fait une offre à la vente aux enchères pour récupérer le fonds de commerce. Pour récupérer le fonds de commerce. من أجل استرجاع العقار التجاري. Pour récupérer le fonds de commerce. من أجل استرجاع كما نقول العقار التجاري. طبعا le fonds de commerce عنده معنيين تقريبا متشابهين أو متكاملين. إذا pour récupérer le fonds de commerce. Le fonds de commerce نعرفوه يعني تيكون خاص بالمحلات التجارية من حيث الأصل. Fonds de commerce. Au son complet mon fonds. أو بدون أموال إضافية. إذن يسمى fonds de commerce. ويسمى أيضا son complet mon fonds. Ensemble des biens. إذن نتكلم عن مجموعة أشياء يمتلكها الشخص. Ensemble des biens. تكلمنا قبل قليل عن les biens. Ensemble des biens. إذن نتكلم عن مجموع الأشياء التي تمتلكها الشركة. أو يمتلكها التاجر. تسمى بيان. إذن ensemble des biens mobiliers. التي لا علاقة بالأتات. إلى غير ذلك. إذن كل الأشياء التي يمكن نقلها إذن تسمى موبيليه. إذن دي بيان موبيليه. إذن نتكلم عن الأشياء التي يمكن نقلها والتي تمتلكها شركة أو يمتلكها تاجر أو مؤسسة تجارية إلى غير ذلك. دي دغوا أبارتونو أن كوميرسون. ثم نتكلم عن دي دغوا والحقوق أبارتونو المنتمية أو التي تعود إلى أن كوميرسون إلى تاجر أو أن اندستريال أو لصناعي. نتكلم عن شخص يقوم بالصناعة أو يمتلك معمل للصناعة. إذا نتكلم عن شخص يمتهن الصناعة. lui permettant l'exercice de sa profession. lui permettant l'exercice de sa profession. والتي تمكنه من ممارسة مهنته. lui permettant. والممكن له. المقصود التي تمكنه. l'exercice ممارسة de sa profession. مهنته. تنتكلم على كل أشياء لتتمتلك مؤسسة ما أو شخص ما يمارس مثلا تجارة أو صناعة. ولتتمكنه من ممارسة مهنته والتي تمكنه وتسهل له الأمر في ممارسة مهنته. نتحدث عن الآتات، نتحدث عن الطاولات، نتحدث عن الكراسي والأرائك إذا كانت هناك أجهزة أو ماكينات. ثم نتكلم عن الحقوق التي يمتلكها الشخص. إذا كل هذا يسمى fonds de commerce. فبمعنى آخر le fonds de commerce est une notion juridique. إذا نتكلم عن le fonds de commerce هو مصطلح قضائي كما نقول existant dans certains états متواجد في بعض الدول ainsi هكذا la France, le Maroc, la Belgique, le Luxembourg et le Québec. إذا نتكلم عن الدول يتواجد بهذا المصطلح القضائي. il peut se définir يمكن أن يعرف il peut se définir يمكن أن يعرف comme un ensemble d'éléments mobiliers corporels et incorporels. il peut se définir يمكن أن يعرف comme un ensemble d'éléments كمجموعة عناصر. le fonds de commerce يمكن أن يعرف كمجموعة عناصر. il peut se définir comme un ensemble d'éléments كمجموعة عناصر mobilier يعني كما نقول متحركة mobilier يعني آتات إلى غير ذلك كما قلنا corporel يعني كما نقول مجسمة corporel يمكن لمسها ورؤيتها et incorporel وغير مجسمة
مثلا نتكلم على الحقوق كما رأينا، نتكلم على الحقوق كما رأينا اي انكوربوريل. اذا نتكلم على الاشياء التي يمتلكها الشخص والتي تعود له او تمتلكها المؤسسه وتعود لها، فيها المجسمه وفيها الغير مجسمه. ريوني يعني ان مجموعه، نتكلم على لو فيرب ريونير، ريونير يعني انك تجمع، ريوني ان مجموعه. اونفي من اجل داتيري اون كليونتيل، من اجل جذب اون كليونتيل، اون كليونتيل من اجل جذب الزبائن. اذا كل ما يتمتع به الشخص او المؤسسه الى غير ذلك من اجل جذب الزبناء، اذا يسمى لو فون دو كوميرس. فيما يخص هذه المخبزه، الشراء هنا لا يتعلق فقط بهد المخبزه كبناء، بل يتعلق الامر بشراء كل الحقوق المتعلقه بها بما فيها البناء، ثم المساطر القانونيه التي تتمتع بها هذه المخبزه، ثم شراء ايضا الزبائن الذين كانوا ياتون اليها، ثم شراء الصدى الذي احدثته هذه المخبزه فيما يخص تعاملها مع مجموعه زبائن تعرفوا عليها. هذه الحقوق ايضا تدخل فيما يسمى لو فون دو كوميرس. الشخص هنا يقول باننا ذهبنا مجموعين من اجل حلم يبدو شيئا ما احمقا، كان نقول علي اون في نوفر، علي اون في نوفر، يعني فلنذهب او هيا بينهم سيقومون بعرض في المزاد العلني pour récupérer le fonds de commerce من اجل استرجاع العقار التجاري. On est parti tous ensemble sur un rêve un peu fou, c'est de se dire allez on fait une offre à la vente aux enchères pour récupérer le fonds de commerce et puis on verra bien ce qui se passe. Et puis on verra bien ce qui se passe. طبعا نرى المقصود باننا سنرى. طبعا عندنا لو فير فوار. طبعا كما نعرف بان لو فير فوار au futur simple نقول je verrai, انا سارى, tu verras, انت سترى او انت سترين, tu verras, il verra, هو سيرى, on verra, سنرى, elle verra, هي سترى. اذا عندنا هنا on verra باننا سنرى. Nous verrons, نحن سنرى. Vous verrez, أنتم سترون. Vous verrez, أنتم سترون. Ils verront, هم سيرون. إذن عندنا لو فير فوار في الفيتور سامبل، في المستقبل. إذن هذه العائلة سمعت بأن المخبزة غادي تجرى لها المزاد العلني. إذن ما في الطريق تيبان لهم بأنهم غادي لواحد المشروع اللي شيئا ما أحمق، بحيث أنهم كانوا تيقولوا يلا بينا غيديروا المزاد العلني لواحد المخبزة. إي بوي أون فيغا بيان سو كي سو باس. وثم سنرى ماذا سيحدث. Et puis, bah, on verra bien ce qui se passe. ثم سنرى ما سيحدث. حتى إذا لم نكن نحن المشترون كما يبدو، نحن فقط سنرى ما سيحدث. Et puis, bah, on verra bien ce qui se passe. Et le jour de la vente aux enchères arrive, on fait une offre et on gagne. Et puis, on verra bien ce qui se passe. وثم سنرى جيدا ماذا سيحدث. Et le jour de la vente aux enchères arrive, on fait une offre et on gagne. Et le jour de la vente aux enchères arrive. ثم يوم البيع في المزاد العلني أغيف أنه جاء، أنه وصل. سلوفيرب أغيفي، لوفيرب أغيفي المقصود به وصل، ومنها لغيفي يعني الوصول. إي لو جور دو لافونت أوزونشيغ، إي لو جور دو لافونت أوزونشيغ أغيف. ثم يوم البيع في المزاد العلني وصل. أون في أون أوفر يعني أنهم سيقومون بعرض. إي لو جور دو لافونت أوزونشيغ أغيف، أون في أون أوفر، إي أون غاني. طبعا هاد أون تترجع لواحد الناس اللي ما معروفينش. طبعا هنا المقصود به المسؤولين. اون في نوفر. اي لو جور دو لا فونت اوز انشير اريف، اون في اون اوفر اي اون غاني. يعني انهم سيقومون بعرض. اي اون غان، اي اون غان، ثم ربحنا. اي اون غان، ثم ربحنا. اي اون غان، اي اون غان، سي لو فيرب غاني، هذا فعل ربح. ومنها لوغا، لوغا يعني الربح. لوغا هو الربح. اي اون غان يعني ان ربحنا. اي لو جور دو لا فونت اوز انشير اريف، اون في اون اوفر. Et on gagne. Donc on remporte la boulangerie. Donc on remporte la boulangerie. Donc on remporte la boulangerie. Et d'un estargeana l'makhbaza. Donc on remporte la boulangerie. Donc on remporte la boulangerie. Le verbe remporter. Le verbe remporter. Le maqsoud bi annaka tatnqul shi haja min wahed l'makan li hattaytiha fiha min qabl. Tatsma remporter. Thumma anna le verbe remporter le maqsoud bi annaka tantasir. Le verbe remporter le maqsoud bi annaka tantasir. أو أنك تحصل على، أو أنك تنال كذا، أو أنك تنال. المقصود بهنا obtenir. Donc on remporte la boulangerie. إذا نحن نيلنا كما نقول المخبزة. Donc on remporte la boulangerie et on se retrouve tous les trois propriétaires du fonds de commerce d'une boulangerie à Rivarennes. On se retrouve tous les trois propriétaires. ثم أننا تواجدنا tous les trois propriétaires. كل المالكين الثلاث.
يعني احنا مشروكين فيها بثلاثة، ثم اننا تواجدنا كل المالكين الثلاث، تو لي تخوا بروبريتير، كل المالكين الثلاث، المقصود اننا تواجدنا كلنا المالكين الثلاث، نحن الذين نملك هاد المخبزة. Donc on remporte la boulangerie et on se retrouve tous les trois propriétaires du fonds de commerce d'une boulangerie à Rivaraine. Et on se retrouve tous les trois propriétaires du fonds de commerce. Et on se retrouve tous les trois propriétaires du fonds de commerce. ثم تواجدنا المالكين الثلاث إلى قار تجاري. Et on se retrouve tous les trois propriétaires du fonds de commerce d'une boulangerie à Rivaraine. D'une boulangerie à Rivaraine. D'une boulangerie à Rivaraine. Et dans les قار تجاري لمخبزة ب ريفارين دين بولونجري اريفارين بمنطقه ريفارين. اذا حتى لا نطيل نكمل مع هذه القصه في الفقره القادمه، حياكم الله والى لقاء قادم باذن الله.